کارونه نشته رشکا به مچه لواله مزدوری به ملاگان تسل فاسا و کول آغا نشته مخت رو جارمون یادی کور که اوده نشته بچی منور دیره چه بکی یا لخوی اصر بنی راخ موت یا اللہ السلام علیکم بس پورا شو گنا نور سے ضرورت نہیں سر کانٹیکٹ ہمارا الگ سے خبر ہوا رہا جی جی دا ویڈیو واش وار مطلب پورا شو دا وقت دا ویلے در سرا کا تا تو نہ زمانہ اش ارا والا دا چاتا پاتی سی شال روپے سرا تصویر انو کا جی والا یاندا دا موویڈیو دا کہانی اچھا رفتے مونی پر یا نخی ہو کوئی اچھا مزاک ہو موویڈیو غدا اچھا خالو نصابہ کس دا کیا انٹر ٹائم دے پارا جوڑا ہو ناریاب ان سپورٹ